بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم نديرو فيديو على extended la liste، extended list هذيك كيفاش تخرجوا la liste تاع les chaînes وحدها او la liste تاع les chaînes plus la liste تاع les satellites. Voilà, donc نروحو sur paramètres. قبل ما نبدا نطلب منكم اخوتي توزعوا هاد chaîne YouTube، ما تنساوش les likes، ما تنساوش les commentaires ودوكا voilà، و surtout نطلب من جميع les abonnés، même الجدد ثاني، ان تضغطوا على الجرس باش تلحقهم les vidéos كي يخرجوا. Donc نبدا نروح paramètres، ورانا هنا في OSD settings. Alors voilà، شوفوا مليح هنايا channel list، كيفاش نخرجوا la liste. هنا je suis en liste extended، نضغط عليها، رانا فيها، نخرج وشوفوا مليح كي نضغط sur OK، voilà واش يخرجوا. تخرج la liste تاع les chaînes وهنا la liste تاع les satellites، ولا satellite، la liste تاع les satellites تقدروا نغيروها ثاني هنايا avec le filtre هذاك، ما نديرو الفيديو là-dessus. Alors voilà، نعاود نخرج اخوتي، نعاود نروح sur paramètres، toujours هنا sur OS settings، ونعاود نولي وين كنت هنا extended، نضغط. Donc y a deux façons: extended هذيك اللي وريتكم تخرج la liste تاع les chaînes plus la liste تاع les satellites. دوكا نروحو sur simple، OK، نخرج ندير OK. دوكا voilà، تخرج la liste تاع la chaîne، la liste تاع les chaînes، voilà برك. دوكا هنا كي تعودوا هنايا pour accéder à la liste تاع les satellites، وين تروحوا؟ تروحوا sur واسمو القفله هذيك، هاي favoris، هاي هنا en principe، voilà، هاي هاد la liste هذه هنا، هاد la هنايا، هنا تضغطوا تخرج لكم la liste تاع les satellites. نعاود، عفوا، نعاود. Bon، كنا هنا ونزيد نضغط عليك اللي كنت تكل عليه هنا، voilà، هنا تخرج la liste تاع les satellites. Voilà خاوتي، ان شاء الله تستفادوا من هذا الفيديو. Maintenant, si vous avez des questions, n'hésitez pas، روحوا les commentaires وحطوا الاخر les questions اللي عندكم. Voilà خاوتي، السلام عليكم ورحمه الله وبركاته.